نكوية جبو يجي وفاة داي عويش يعني أكثر صغير جبو عائلة تباري دايكا دايكي نمري ما شهيدي ما دايكي كردستاني أكثر خوشي وتباري تفاضل يعني أو داي دامت شي رحمته يعني سروك دبيسه اما هنك بيرانين خاي بدايكي را دبيجي يعني دبي داي عويش دامن شو وفاته اما قال لك بيرانين خا تجربه خاي جياني زاروكتي يعني دبيجي يعني قال لك او داي أزغاندم هنك مسألة يعني كما هاد جبيني داي عويش صالة وفاته وهي روجا وهي يعني يازدي نيساني دچه رحمته يعني سلوكاتي هر داي که خاطيني زمان چه پرتوكي خادن سينه تيني زمان يعني كما گرك داي تجربه بده يعني كما مگو نه داي کی نورماله يعني داي کی دم زارو که خودی دیگه يعني گرک وقت دبی به چه خودی بکی چاوا خودی بکی لسر چه فکر خودی بکی چه جیانی جوی زاروکی را آوا بکی يعني من را دایی که امیه نه دبیجن اشتا شاده منینن اشتا ام چاوا ام بعلمینه نه وسه دایی که امی بود و به تمام بود به سال يعني در کفن دا بود اما چه دو بود به معنی بود چه زاروک خارا دو بود معنی خواه بود يعني به او بود يعني به هناسه دکه چاوا زاروک خواه خودی بکه اما زیده تر امیجن سروک جی نورمال بوده يعني سروک جی دم دبه يعني بروج بینا ریبرتی دا ده پرتوکی رومانا امارا هاتی نفساندن يعني دروج بوده دا جی يعني دنیا وقت دبه سرو بند بوده دوی روجه دا وقت هوای جو چما يعني هانینا سروکتی جی دروجی کی وقت دبه کردی دبه قیامت ده اما پشتی سروک دبه گله کی رنگ کی جدا ده يعني خوش بونه ولو تبيجي بوي شبه او هوا وقت دو وديك بين دقادم شد قيامت يبو درو شبه سروك ولي الدنيا اين وي شبه جهيفار ده حياه سروك تي الدنيا اين ويش يعني دنيا بنقول هبدك هبي تقرق وبروس وفلان بشتي سروك دبي يعني او زاروك تي الدنيا هوا دي جوهرتر يعني او رونا هي دي سر كردستاني دبوينا ريبرتي ده